أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فىترەت تېلېۋىزىيىسىنىڭ كۆرۈرمەنلىرى، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. بىز بۈگۈن قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش دېگەن پروگراممىدا ئىككىنچى كىتابىمىز بولغان، قولۇمدا تۇتۇپ تۇرغان بۇ قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن مۇنۇ كىتابنى بىرلىكتە ئۆگىنىمىز، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنى چۈشۈرۈپ ئوقۇشنى خالىغانلار musulmonlar.com تور بېتىمىزدىن كۆرۈۋالساڭلار، PDF نى ئاشۇ يەرگە قويۇپ قويدۇق. بىز ھازىر سىن دەرسىمىزدە بۇ كىتابنى بىرلىكتە ئۆگىنىمىز. ئالدىنقى بۆلۈمدە تاۋزىم ھەققىدە بىرلىكتە مەلۇماتلارنى ئىگىلىگەن ئىدۇق. ئەمدى بۈگۈنكىسىدە ئۈچىنچى بۆلۈمگە ئۆتىدىكەنمىز. بۇنىڭدا ئەھلى كىتابقا كۆڭۈل بېرىۋاتقان مۇسۇلمانلار دېگەن مەزمۇننى ئۆتىمىز. ئۇنىڭدىن بۇرۇن بىز بۇ ئىككىنچى كىتابىمىز قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىزدا ئۆگىنىۋاتقان. ئۇ بىرىنچى كىتابىمىز قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر، سوپى ئىشانلار بىلەن سۆھبەت، يەنى مۇنازىرە دېگەن ئابدۇلئەزىز بايىندىر ئۇستازنىڭكى سوپىلار بىلەن ئۆتكۈزگەن مۇنازىرىسىنى كىتابلاشتۇرغان ھالى، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنى بىرلىكتە ئوقۇپ، 18 بۆلۈمنى يۇتۇبقا قويدۇق. فىترەت ۋورلد TV دەپ يەنە بىر قانال ئېچىلدى. ئاشۇ يەردىن كۆرۈۋالساڭلار بولىدۇ. ياكى بولمىسا بىزنىڭ musulmonlar.com دىن كۆرسەڭلارمۇ بولىدۇ. ياكى فېيسبۇك بېتىمىزدىن، facebook.com يانتۇ سىزىق مۇسۇلمانلار دەپ يازساڭلار، شۇ يەردىمۇ كۆرەلەيسىلەر، قەدىرلىك قېرىنداشلار. ئەنە بولسا بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىركتىن كەلگەن يېرىمىزدىن داۋاملاشتۇرىمىز. ئەھلى كىتابقا كۆڭۈل بېرىۋاتقان مۇسۇلمانلار. ئەبۇ سەئىد ئەل خۇدرىنىڭ رىۋايەت قىلىشىچە، مۇھەممەد ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: شۈبھىسىزكى، سىلەر سىلەردىن ئىلگىرى ئۆتكەنلەرنىڭ يوللىرىغا غېرىچمۇ غېرىچ، گەزمۇ گەز ئەگىشىپ كېتىسىلەر. ھەتتا ئۇلار بىر كېلەنىڭ ئۇۋىسىغا كىرگەن بولسا، يەنىلا ئۇلارغا ئەگىشىسىلەر، دېدى. بىز، ئى ئاللاھنىڭ ئەلچىسى، ئۇلار يەھۇدىي ۋە خىرىستىيانلارمۇ؟ دەپ سورىدۇق. ئۇ، ئۇلاردىن باشقا كىم بولاتتى؟ دېدى. زامانىمىزدا يەھۇدىيلارغا قارىغاندا خىرىستىيانلارنىڭ تەسىرى كۈچلۈكرەك بولغانلىقى ئۈچۈن، تۆۋەندە دىنىي تۈسكە ئىگە بەزى تەرىقەتچى گۇرۇھلار بىلەن كاتولىكلارنى ئۆزئارا سېلىشتۇرۇپ ئۆتىمىز. بۇ ھەدىسنى بۇخارىيدىن ئاپتىكەن، قەدىرلىك قېرىنداشلار، كىتابتىن ئىزاھاتىنى كۆرۈۋالساڭلار بولىدۇ. شىركنى رەت قىلىدىغان كۆرۈنۈش. بۇ بىرىنچى كۆرۈنۈشى. كاتولىكلارنىڭ كۆز قارىشىدا شىرك ئەڭ چوڭ گۇناھتۇر. بىرىنچى بۇيرۇق شىرك كەلتۈرۈشنى چەكلەيدۇ. ئاللاھ باشقا تەڭرىلەرگە ئىشىنىش ۋە يېگانە بولغان ئاللاھتىن باشقا ئىلاھلارغا ھۆرمەت بىلدۈرۈش چەكلىنىدۇ. بۇتلار رەت قىلىنىدۇ. بۇ كاتولىك چېركاۋى دىن ۋە ئەخلاق ئاساسلىرىدىن ئېلىنىپتىكەن. تۆۋەندە ئوقۇيدىغان مەزمۇنلار شۇ يەردىن ئېلىنىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. مۇقەددەس كىتابتا مۇنداق دېيىلىدۇ: ئاڭلىغىن، ئى ئىسرائىللار! بىزنىڭ ئاللاھىمىز بولغان رەب يېگانە رەبتۇر. ماركۇسنىڭ كىتابىدا، ماركۇس ئىنجىلىدە شۇ باركەن، 29-باب، 12-ئابزاس. ئىسا مۇنداق دېگەن: رەببىڭلار بولغان ئاللاھقىلا چوقۇنۇڭلار، پەقەت ئۇنىڭغىلا ئىبادەت قىلىڭلار. بۇ لوقا ئىنجىلى دېگەن ئىنجىلنىڭ 8-باب، 4-پاراگراف. شۇ يەردىن ئېلىنىپتۇ. ئىنجىلدە مۇشۇنداق يېزىلغان بولۇشىغا قارىماي، خىرىستىيانلار ئىسا ئەلەيھىسسالامدىن 4 ئەسىر كېيىن ئۆزلىرى بىلەن ئاللاھنىڭ ئارىسىغا ۋەسىلە تەڭرىلەر قويغان. مىلادىينىڭ 325-يىلى توپلانغان ئىزنىك كونسۇلى ئىمان ئاساسلىرىنى مۇنداق بايان قىلىدۇ: تەڭرىنىڭ يېگانە ئوغلى ئەزەلدە ئاتىدىن تۇغۇلغان. نۇردىن كەلگەن نۇر، ھەقىقىي تەڭرىدىن كەلگەن ھەقىقىي تەڭرى، يارىتىلماستىن ئاتا بىلەن ئوخشاش جەۋھەردىندۇر. بۇنى يەنە شۇ كىتابتىن ئاپتۇ. كاتولىكلار ئاللاھقا شېرىك كەلتۈرمىگەنلىكىنى، يەنى ئۆزلىرىنىڭ مۇشرىك ئەمەسلىكىنى ئىپادىلەش ئۈچۈن ئاتا، ئوغۇل ۋە مۇقەددەس روھتىن ئىبارەت بۇ ئۈچىنى يالغۇز بىر تەڭرىدەك كۆرسىتىشكە تىرىشقان. ئۇلار بۇنى مۇنداق ئىپادىلەيدۇ: ھەممىگە قادىر ئاتا، ئۇنىڭ يېگانە ئوغلى ۋە مۇقەددەس روھ يالغۇز بىرلا تەڭرىدۇر. ناھايىتى مۇقەددەس ئۈچ بىرلىك. ئۈچ بىرلىك، قەدىرلىك قېرىنداشلار. 三位一体 دەپ قويىدىغۇ خىتايچىدا. يەنى، لېكىن ئۇلار بۇنىڭ توغرا ئەمەسلىكىنى بىلىدۇ. چۈنكى ئۇلار مۇنداق دەيدۇ: تەڭرىدىكى كىشىلەر بىر-بىرىگە ئوخشىمايدۇ. ئوغۇل بولغان كىشى ئاتا ئەمەستۇر. ئاتا بولغان كىشىمۇ ئوغۇل ئەمەستۇر. مۇقەددەس روھ بولغان كىشى بولسا ئاتىمۇ ئەمەستۇر، ئوغۇلمۇ ئەمەستۇر. بۇلار ئەسلىدىن كەلگەن مۇناسىۋەتلەر سەۋەبىدىن بىر-بىرىگە ئوخشىمايدۇ. بۇمۇ يەنە شۇ كاتولىك چېركاۋى دىن ۋە ئەخلاق ئاساسلىرى دېگەن كىتابنىڭ 254-پاراگرافتا بار ئىكەن، ئاشۇ يەردىن ئېلىنىپتۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. مەن تەرجىمىسىنى ئوقاي، قەدىرلىك قېرىنداشلار. ئاللاھ ئۈچ ئىلاھنىڭ بىرىدۇر دېگۈچىلەر شەكسىز كاپىر بولدى. بىر ئىلاھتىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. ئەگەر ئۇلار ئېيتىۋاتقان سۆزلىرىدىن قايتمىسا، ئۇلاردىن ئىبارەت بولغان كاپىرلار قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. مائىدە سۈرىسى، 5-سۈرىنىڭ 73-ئايىتى. مۇسۇلمانلارنىڭ تەرىقەتچىلىرىگە نىسبەتمۇ شىرك ئەڭ چوڭ گۇناھتۇر. چۈنكى ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. يەنى مۇسۇلمانلارنىڭ تەرىقەتچىلىرىگە نىسبەتەنمۇ شىرك ئەڭ چوڭ گۇناھتۇر. چۈنكى ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. تەرجىمىسىنى ئوقۇيمەن. سۈرە نىسانىڭ 48-ئايىتى. ئاللاھ ئۆزىگە شېرىك كەلتۈرۈشنى ھەرگىز مەغپىرەت قىلمايدۇ. بۇنىڭ ئاستىدىكى گۇناھنى خالىغان كىشىگە مەغپىرەت قىلىدۇ. بۇ ئاللاھنىڭ ئايىتى قۇرئاندىكى. قۇرئان كەرىمنىڭ ھەر بېتىدە دېگۈدەك شىرك بىلەن مۇناسىۋەتلىك ئايەتلەر بار. لېكىن مۇسۇلمانلارنىڭ ئېتىقادىنى ئاساسىي تېما قىلغان مەنبەلەردە بۇ ئايەتلەر ئۈستىدە يېتەرلىك دەرىجىدە پىكىر يۈرگۈزۈلمىگەن. ھەتتا نۇرغۇن ئايەتلەرنىڭ ئۈستى گويا پەردىلەنگەن. نەتىجىدە بەزى تەرىقەتچىلەر شىركى توغرىسىدا ئۆز يولىنى تاشلاپ، خىرىستىيانلارنىڭ يولىغا كىرىپ كەتكەن. ھەي، قەدىرلىك قېرىنداشلار، ھەقىقەتەن قۇرئانى كەرىمنى توغرا چۈشىنىپ ئوقۇيدىغان بولساق، تەرىقەت دېگەننىڭ نېمە ئىكەنلىكىنى بىز ئوبدان تونۇپ يېتەلەيمىز، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇھەممەد ئەلەيھىسسالام نەبى ھەم رەسۇلىمىز بۇ كوممۇنىزم بىلەن ياكى ئاتېئىزم بىلەن كۈرەش قىلىش ئۈچۈن ئەۋەتىلمىگەن. پەقەت شىرك ئېتىقادنى، ئۇ ۋاقىتتا دىن يوقمىتى؟ بارتى. شۇ چاغدىكى شىركلىشىپ كەتكەن، شىرك كەلتۈرگەن نەرسىلىرىدىن پاك-پاكىز تازىلاش ئۈچۈن، پەقەتلا بىر ئاللاھقا ئېتىقادنى شۇنىڭغا يۈزلەندۈرۈش ئۈچۈن، قۇرئان بىلەن ئۇنىڭغا قارشى تۇرۇش ئۈچۈن شىركنى، ئەگەر نېمىشقا بۇ نېمىدە، تەرىقەتنىڭكى مەدرىسىلىرىدە، باشقا يەرلەردە سىزنىڭ قولىڭىزغا ھەرگىز قۇرئانى كەرىمنى تۇتقۇزۇپ قويمايدۇ. ھەتتا قۇرئان كەرىمنىڭ تەرجىمىسىنى ئوقۇسىڭىزمۇ سىزگە قارشى تۇرىدۇ. بۇنىڭكى سەۋەبى شۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ بىر ئاللاھنىڭكى خۇددى ئەيسا ئەلەيھىسسالام ھاسىسىغا ئوخشاش، نۇھنىڭ كېمىسىگە ئوخشاش، مۇسۇلماننى شىركتىن قۇتقۇزىدىغان، ئۇلارنىڭ سېھىرلىرىنى بەربات قىلىدىغان كىتاب بولغان قۇرئانى كەرىم ئاللاھنىڭكى لا رەيبە فىھى ھۇدەل لىل مۇتتەقىن دېگەن كىتابى. شۇڭلاشقا بىز قۇرئاننى توغرا ئۆگەنگەن ۋاقتىمىزدا، ھەقىقىي ئۇنىڭ مەنىسىنى چۈشەنگەن ۋاقتىمىزدا، ئىنشائاللا، شىركلەر بەربات بولىدۇ، ئالدىمىزدىن يوقاپلا كېتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ھەر قانداق سىياسىي مەقسەت ياكى باشقا ھەر قانداق مەقسەت ئۈچۈن بۇنى بۇرمىلىغان، ئۇنىڭ ئۈستىنى يېپىپ قويغان، ئۇنىڭغا يېقىن كەلتۈرمىگەن ياكى بولمىسا كاللىمىزنى يۇيماقچى بولغان ھەرقانداق بىر ئىدېئولوگىيە، ھەرقانداق بىر تەرىقەت، ئۇنىڭ ئىسمى نېمە بولسا مەيلى، قۇرئانچە بۇ، قۇرئانچە دەپ چىققان تەقدىردىمۇ يەنە شۇ قۇرئاننى ئۆلچەم قىلغان ۋاقتىمىزدا ئۇلارنىڭ قانداق يەردە كېتىپ قالغانلىقىنى بىلگىلى بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بىراز قىستۇرۇش بېرىپ قويدۇم. پەيغەمبەرنى ئىلاھلاشتۇرۇش. باياتىنقىسى نېمىتى؟ شېرىكنى رەت قىلىدىغاندەك كۆرۈنۈۋېلىش. خىرىستىيانمۇ رەت قىلىمىز دېدى، شۇنداقمۇ بېشىدا؟ كېيىن نېمە دېدى؟ تەرىقەتمۇ رەت قىلىمىز دېدى، ئەمما يەنە قۇياقلىق ئەكېلىدىغان نەرسىنى ئەكېلىگلىك. پەيغەمبەرنى، نەبىيلەرنى ئىلاھلاشتۇرۇش. يەنى پەيغەمبەر دېگەن كەلىمە فارسچە كەلىمە. بۇ قۇرئانى كەرىمنىڭ ھېچقانداق يېرىدە پەيغەمبەر دەپ يوق. شۇڭلاشقا، قۇرئانى كەرىمدە نەبىي دېگەن بولسا نەبىي، رەسۇل دېگەن بولسا رەسۇل دەپ ئېلىشىمىز كېرەك ئايەتلەرنىڭ تەرجىمىسىنى. بۇ كىتاب تۈركىيەدە نەشر قىلىنغان، ئاشۇ قۇرئان تەرجىمىلىرىنىڭ ئىچىدە تۇنجى قېتىم شۇنى ئىشلەتكەن، قۇرئان مېئالى دەپ قويىدۇ تۈركچىدە. قۇرئاننىڭ تەرجىمىسى، قەدىرلىك قېرىنداشلار. نەبىيلەرنى ئىلاھلاشتۇرۇش. شەيتان ئاللاھقا مۇنداق دېگەن ئىدى. تەرجىمىسىنى ئوقۇيمەن. سەن مېنى ئازدۇرغانلىقىڭ تۈپەيلى، مەن چوقۇم ئۇلار ئۈچۈن سېنىڭ توغرا يولۇڭدا ئولتۇرىمەن. ئاندىن كېيىن چوقۇم ئۇلارغا ئالدىدىن، ئارقىلىرىدىن، ئوڭلىرىدىن ۋە سوللىرىدىن كېلىمەن. ئۇلارنىڭ كۆپچىلىكىنى شۈكرى قىلغۇچى كۆرمەيسەن. بۇ قايسى سۈرە؟ ئەراف سۈرىسى، 7-سۈرىنىڭ 16، 17-ئايەتلىرى. يەنە بۇنىڭ تەرجىمىسىنى سېلىشتۇرۇپ كۆرۈپ باقساڭلار بولىدۇ. قانداقكەن؟ سەن مېنى ئازدۇرغانلىقىڭ ئۈچۈن، ئازدۇرغانلىقىڭ تۈپەيلى، ئاللاھقا دەۋاتىدۇ ما گەپنى شەيتان. سەن مېنى ئازدۇرغانلىقىڭ تۈپەيلى، مەن چوقۇم ئۇلار ئۈچۈن سېنىڭ توغرا يولۇڭدا، سىراتەل مۇستەقىم بولغان يولدا، يەنى بۇ قۇرئاننىڭ يولىدا، شۇنداقمۇ يا؟ بۇنىڭ ئالدىدا ئولتۇرىمەن دەپتۇ. ئاندىن كېيىن چوقۇم ئۇلارغا ئالدىلىرىدىن، كەينىلىرىدىن، ئوڭ تەرىپىدىن، سول تەرىپىدىن ھۇجۇم قىلىمەن دەپتۇ. يەنى سوللىرىدىن كېلىمەن. ئۇلارنىڭ كۆپچىلىكىنى شۈكۈر قىلغۇچى كۆرمەيسەن. بىز بۇ كىتابقا شۈكۈر قىلمىدۇق. بۇ كىتابقا شۈكۈر قىلماي، باشقا كىتابلارنى ئاللاھنىڭ كىتابى بىلەن تەڭ دەپ قارىۋالدۇق. شۇنداقمۇ يا؟ شەيتان توغرا يولغا كىرگەنلەرنى ئازدۇرۇشقا تىرىشىدۇ. توغرا يولغا كىرگەنلەرنى ئازدۇرۇشقا تىرىشىدۇ. نەبىيلەرنى ئىنساندىن ئۈستۈن كۆرسىتىش ئۈچۈن، يەنى ئۈستۈن كۆرسىتىش ئۇنىڭ ئەڭ مۇھىم تۇزاقلىرىدىن بىرسى. بۇ ھەقتە ئۇنىڭغا ياردەم بېرىدىغان ئىنسانىي شەيتانلارمۇ بار. پەيغەمبەرنى ئىنساندىن ئۈستۈن كۆرسىتىش ئاسان. چۈنكى نەبىيلەرنى، چۈنكى ئىنسانلار نەبىيلەرنىڭ ئۆزلىرىگە ئوخشاش بىرى بولۇشىنى قوبۇل قىلىشتا زورلانغان. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. يەنى ئادەمدە بىر خىل پسىخولوگىيەلىك بىر ئاجىزلىق بولىدۇ. ئادەتتە ماڭا يېتەكچى بولىدىغان ئىنسان ماڭا ئوخشاش بولسا بولامتۇ؟ ماڭا ئوخشاش ئىنسان بولسا ئۇنىڭدا نېمە پەرق بار؟ دەپ ئاجايىپ يۇقىرى بىر نېمىنى، ئىقتىدارنى، ئاجايىپ يۇقىرى مۇكەممەل بىر ئىنسان بولۇشنى كۈتىدىغان بىر نەرسە بار. شۇڭلاشقا بۇنىڭغا قارىتا ئاللاھ تائالا نېمە دەپتۇ؟ ئاشۇ كاللىمىزدىكى مۇشۇنداق مۇكەممەللىك نېمىسىنى بۇزۇپ تاشلاش ئۈچۈن ئاللاھ ئىنسانلارنىڭ ئۆزلىرىگە ھىدايەت كەلگەندە ئىشەنمەسلىكنىڭ بىرلا سەۋەبى بار. ئۇ بولسا ئۇلارنىڭ ئاللاھ بىر ئىنساننى نەبىي قىلىپ ئەۋەتەمدۇ دېگەن چۈشەنچىسىدۇر. يەنى رەسۇل، يەنى ئەلچى قىلىپ ئەۋەتەمدۇ. ما ئايەتنىڭ نېمىسىدە ئەلچى دەپ باركەن. شۇڭا ئەلچى دەپ ئالايلى، رەسۇل دەپ ئالايلى، قەدىرلىك قېرىنداشلار. لېكىن تەرجىمىدە پەيغەمبەر دەپ ئېلىنىپ ساپتۇ. بۇنىڭغا دىققەت قىلساق بولىدۇ. ئېيتقىنكى، ئەگەر زېمىندا مېڭىپ يۈرىدىغانلار، ئۇ يەرگە ئولتۇراقلاشقان پەرىشتىلەر بولسا ئىدى، بىز ئەلۋەتتە ئۇلارغا ئاسماندىن بىر پەرىشتىنى پەيغەمبەر قىلىپ چۈشۈرەتتۇق. بۇ يەردە نېمىكەن، قەدىرلىك قېرىنداشلار؟ رەسۇلەن. رەسۇل، يەنى ئەلچى. ئىسرا سۈرىسى 17-سۈرىگە قارىساق، شۇ يەردە نېمە دەپ باركەن، شۇنى شۇ يەردىن كۆرسەك بولىدۇ، جېنىم دوستلىرىم. قاراپ باقايلى، ئىسرا سۈرىسى 17-سۈرىنىڭكى نېمىسىگە قارىساق، دەرھاللا بىلەلەيمىز. چۈنكى بۇ پەيغەمبەر كەلىمىسى بىلەن چۈشەنگەن ۋاقتىمىزدا بەزى نەرسىلەرنى خاتا چۈشىنىۋالىمىز. بۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك، جېنىم دوستلىرىم. يەنى ئىسرا سۈرىسى 17-سۈرىنىڭكى 94 ۋە 95-ئايىتىدە، بۇ تەرجىمىگە قارايدىغان بولساق، ئىنسانلارنىڭ ئۆزلىرىگە ھىدايەت كەلگەندە ئىشەنمەسلىكنىڭ بىرلا باھانىسى بار. ئۇ بولسا ئۇلارنىڭ ئاللا بىر ئىنساننى ئەلچى، ئەلچى دەپ تەرجىمە قىلغىلىق، ئەلچى قىلىپ ئەۋەتەمدۇ دېيىشىدۇر. ئېيتقىنكى، ئەگەر زېمىندا مېڭىپ يۈرىدىغانلار، ئۇ يەرگە ئولتۇراقلاشقان پەرىشتىلەر بولسا ئىدى، بىز ئەلۋەتتە ئۇلارغا ئاسماندىن بىر پەرىشتىنى ئەلچى قىلىپ چۈشۈرەتتۇق، دەپتۇ. ئايىغىدا ئېيتقىنكى، ئارىمىزدا ئاللا يېتەرلىك شاھىتتۇر، چۈنكى ئاللا بەندىلىرىدىن تولۇق خەۋەرداردۇر، ئۇلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر، دېگەن ئايەت باركەن، 96-ئايەتتە، قەدىرلىك قېرىنداشلار. مەككىلىكلەر پەيغەمبىرىمىز بىلەن مۇناسىۋەتلىك ھەيرانلىقلىرىنى مۇنداق ئىپادىلىگەن. تەرجىمىسى، فۇرقان سۈرىسى 25-سۈرىنىڭ 7-ئايىتى. بۇ قانداق پەيغەمبەر؟ تاماق يەيدۇ، بازارلاردا ئايلىنىپ يۈرىدۇ. نېمە ئۈچۈن ئۇنىڭغا بىر پەرىشتە چۈشۈرۈلۈپ، ئۇنىڭ بىلەن بىرلىكتە ئاگاھلاندۇرغۇچى بولمىدى؟ دەپتۇ. فۇرقان سۈرىسىنى ئېچىپ، مەنىسىگە قاراپ باقساڭلار بولىدۇ. بۇ قانداق پەيغەمبەر؟ بۇ يەردە پەيغەمبەر دەپ تەرجىمە قىلىنغان، ئەسلى ما لى ھازەر رەسۇل، يەنى رەسۇل دەپ، ئەلچى دەپ ئاپتۇ ئېلىشىمىز كېرەك. كۈنىمىزدە كۆپلىگەن كىشى تۆۋەندىكى ئايەت ئالدىدا ھەيرانلىقلىرىنى ئىچىگە سىغدۇرالمايدۇ. بۇ قايسى ئايەتكەن؟ كەھف سۈرىسى 18-سۈرىنىڭ 110-ئايىتى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مەنمۇ سىلەرگە ئوخشاشلا بىر ئىنسانمەن. لېكىن ماڭا، يەنى پەيغەمبەر، يەنى نەبىگە، ئى مۇھەممەد ئەلەيھىسسالامغا، لېكىن ماڭا سىلەرنىڭ ئىلاھىڭلار يالغۇز بىر ئىلاھتۇر دەپ ۋەھىي قىلىندى. ۋەھىي قىلىنىدۇ. كىم رەببىگە مۇلاقات بولۇشنى ئۈمىد قىلسا، ياخشى ئەمەل قىلسۇن ۋە ئىبادەتتە رەببىگە ھېچكىمنى شېرىك قىلمىسۇن. يەنى ئەڭ كاتتا بىر مۇكاپات، رەببىمىزگە مۇلاقات بولۇش. شۇنداقمۇ يا؟ ئەگەر شۇنى ئارزۇ قىلساق بىز، ئىبادەتلىرىمىزگە، ئەمەللىرىمىزگە شېرىكنى قاتماسلىقىمىز كېرەككەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئىنسانلاردىن ئۈستۈن بىر زات دەپ قارىلىپ كەلگەن. ئاشۇنداق بىر كۈتۈش، ئاشۇنداق بىر نېمە بارتى-دە. خىرىستىيانلار ئەيسا ئەلەيھىسسالامنى تەڭرى قىلىۋېلىشتى. بىز بۇ ھەقتە ئىلگىرى توختىلىپ ئۆتتۇق. مەسىلەن، كاتولىكلارنىڭ كۆز قارىشىدا ئىسا بولمىغان بولسا، كائىنات يارىتىلمىغان بولاتتى. ئاسمانلاردا ۋە يەر يۈزىدە كۆرگىلى بولىدىغان، بولمايدىغان بارلىق نەرسىلەر، تەختلەر، سەلتەنەتلەر، ھاكىمىيەتلەر ۋە ھۆكۈمرانلىقلار قاتارلىق ھەممە ئىش ئۇنىڭ ۋەسىلىسى بىلەن يارىتىلغان. ئۇنىڭ ئۈچۈن يارىتىلغان. لەۋلا دېگەن بىر ماقالىنى، لەۋلا كەۋە لەۋلا دېگەن، تازا ئېنىق ئېسىمدە قالمىدى ئۇ ئەرەبچىسى. بۇنى بىز مۇسۇلمانلار تورىغا تەرجىمە قىلىنىپ، تەرجىمە قىلىپ چىقىرىپ قويدۇق. كىتاب ۋە ھېكمەت ژۇرنىلىمىزدا نەشر قىلىنغان، ئاشۇ يەردە ئېلان قىلىنغان بىر ماقالە. شۇ يەردىن كۆرۈۋالساڭلار بولىدۇ. ئاشۇ، مۇشۇ گەپنىڭ ھازىر خىرىستىيانلارنىڭكى ئىسا ئەلەيھىسسالامنى تەڭرى قىلىۋېلىپ، بۇ كائىنات سەنسىز، سېنىڭ ئۈچۈن يارىتىلغان، سەن بولمىساڭ ياراتمايتتى، يارىتىلمايتتى دېگەن گېپى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېيىلگەن گەپ ئوخشاش، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا كائىناتنى پەقەت سېنىڭ ئۈچۈن ياراتتى. سەن بولمىغان بولسام، مەن كائىناتنى ياراتمايتتىم، دەپتىمىش ئاللا. يەنى بىر نەرسىگە شەرت، ئاللا بىر شەرت قىلىۋالامدا، شەرت قوشۇۋالامدا، شۇنداق. ئۆزى ياراتقان نەرسە، يەنى كېيىن ياراتقان نەرسە، ئۇنىڭ يارىتىشىغا شەرت بولامدا. بۇ ئاجايىپ شىرك بىر ئېتىقاد. مۇشۇ گەپنىڭ ھەممىسى نەدىكەن دېسە، مانا خرىستىيانلاردىكى ئوخشاش. كاتولىك چېركاۋى دىن ئەخلاق ئاساسلىرى 331-پاراگرافقا قارىساق، ئا گەپ چىقىدىكەن. بۇ خاتا ئېتىقاد مۇسۇلمانلارنىڭ ئېتىقادىغىمۇ سىڭىپ كىرگەن. ئىنسانلار تەرىپىدىن ئويدۇرۇپ چىقىرىلغان بىر ھەدىستە ئاللا تائالانىڭ نەبىيىمىزگە مۇنداق دېگەنلىكى دەۋا قىلىنىدۇ: سەن بولمىغان بولساڭ، كائىناتنى ياراتمىغان بولاتتىم. بۇ گەپنى بەزى قېرىنداشلىرىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام توغرۇلۇق، يەنى نەبى ئەلەيھىسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى تەرجىمىھالى دەپ يېزىلغان بىر كىتابنىڭ سىرتىغا يېزىپ قويۇڭلۇق. شۇنى تەرجىمە قىلىڭلار، قېرىنداشلار. شۇنى بىزنىڭ خەلقىمىزگە ئۇيغۇرچە سۇنۇڭلۇق. مۇشۇنى خۇددى ئايەتتەك، ئايەت دەپ قارايدىغانلار بار ھەتتا بۇنىچۇ. شۇڭا بۇ بەك زەھەرلىك بىر ئېتىقاد. بۇ نەدىن كەپتىكەن دېسەڭلار، ئىسمائىل ئىبنى مۇھەممەد ئەل ئەجلۇنى كەشفۇل خەفا دېگەن كىتابتا يېزىپتىكەن. بەيرۇت، 1988-يىل نەشر قىلىنغان، 2-جىلد، 164-بەت. ئەجلۇنى بۇ ئەسىرىنى خەلق ئارىسىدا ھەدىس دەپ بىلىنگەن سۆزلەرنىڭ توغرا خاتالىقىنى ئوتتۇرىغا چىقىرىش ئۈچۈن يازغان. ئانا ئوخشاش يېزىپتىكەندە، بۇ مۇشۇنداق ئويدۇرما ھەدىسلەر دەپ. بۇ سەۋەبتىن ئۇ كىتاب كۆپ ساندا ئويدۇرما ھەدىس بار ئۇ كىتابتا. بۇ ھەدىسمۇ ئويدۇرمىدۇر دەپتۇ. ئويدۇرما ھەدىسلەر دېگەن كىتابتا باركەن. يەنى بىزنىڭ بۇ كىتابخانىلاردىكى، باشقا يەردىكى كىتابلاردا بۇ نېمە دەپ ئېلىنىدۇ، ئۇنى بىلمىدىم، قەدىرلىك قېرىنداشلار. بەزى تەرىقەتچىلەرگە نىسبەتەن مۇھەممەد ئەلەيھىسسالام يارىتىلىشنىڭ باشلىنىش نۇقتىسىدۇر. ئاللاھتىن باشقا ھېچ نەرسە يوق ئىكەن، تۇنجى قېتىم ھەقىقەتى مۇھەممەدىيە بار بولغان. پۈتكۈل مەخلۇقات ئۇنىڭدىن يارىتىلغان، ئۇنىڭ ئۈچۈن يارىتىلغان. ئەئۇزۇبىللا. ھەقىقەتى مۇھەممەدىيە نۇر بولۇش ئېتىبارى بىلەن ئالەمنى يارىتىش قانۇنى ۋە ئۇنىڭ ئەسلىدۇر. بۇ نۇر ئۆلۈمسىز ۋە ئەبەدىي بولغانلىقى ئۈچۈن پەيغەمبەرنى ئۆلدى، مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئۆلدى دېيىشكە بولمايدۇ. ھەقىقەتى مۇھەممەدىيە بار ۋە ئەزەلىيدۇر. ئۇ بارلىق پەيغەمبەر، يەنى نەبى، ئەلچى، بىر نېمە دەپ بار، ئۇقمىدىم. ئۇ بارلىق پەيغەمبەر ۋە ئەۋلىيالارنىڭ لەدۇننىي ۋە باتىنىي مەلۇماتلارنى ئالغان مەنبەدۇر. ئۇ ھەقتىن كەلگەن پەيزىنىڭ خەلققە يېتىشىگە ۋەسىلە بولىدۇ، دەپتۇ. بۇ نەدىن كەپتۇ بۇ گەپ؟ 102-دىپنوتكەن، ئىزاھات. مەھمەت دەمىرچى، ھەقىقەتى مۇھەممەدىيە، دىيانەت ئىسلام ئېنسىكلوپېدىيىسى، 15-جىلد، 179، 180-بەتلەردە باركەن. كاتولىكلارنىڭ كۆز قارىشىدا مەسىھ ئىسا ھەقىقىي ئاللا ۋە ھەقىقىي ئىنساندۇر. مانا بۇ سەۋەبتىن ئۇ ئىنسانلار بىلەن ئاللا ئوتتۇرىسىدا بىر ۋەسىلىدۇر. بۇمۇ نەدىن كەپتۇ بۇ گەپ؟ ئاشۇ كاتولىك دىن ۋە ئەخلاق ئاساسلىرى چېركاۋلارنىڭكى. بەزى تەرىقەتچىلەرگە نىسبەتەنمۇ ئاللا بىلەن ھەقىقەتى مۇھەممەدىيە بىر ھەقىقەتنىڭ ئالدى ۋە ئارقا يۈزى. نېمە دەيدۇ؟ تەڭگىنىڭ بىر يۈزى ئاللا، بىر يۈزى مۇھەممەد. مۇندا دەيدۇ ھەتتاچۇ. بۇلار بۇ ھەقتە مۇنداق بىر شېئىر ئوقۇدى. ئوقۇشىدۇ. ئەھەد ئەھمەدتۇر، كى مىم ئېتەر پەرق. پۈتۈن ئالەم ئۇ مىم ئىچرە بولۇر غەرق. ئەھەد يەنى ئاللاھتۇر. نەئۇزۇبىللا. بۇ 105-دىپنوت، ئەلى رامىزان دىنچ. ئىككى جاھان سەرۋەرى، پەيغەمبەرى زىشانىمىز. بۇ يېڭى دۇنيا ژۇرنىلى، 58، 59-سانلار، ئاۋغۇست، سېنتەبىر 1998-يىلى نەشر قىلىنغان 32-بېتىدە مۇشۇ گەپلەر باركەن. ئەھمەد مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ قۇرئاندىمۇ ئۆتىدىغان ئىسىملىرىدىن بىرىدۇر. ئەھەد ئەھمەدتۇر، ئەھەد يەنى ئاللاھتۇر، ئەھەد يەنى ئاللاھتۇر دېگەن سۆزنىڭ تەبىئىي نەتىجىسى ئاللا ئەھمەدتۇر، يەنى ئاللا مۇھەممەدتۇر دېگەنلىك بولىدۇ. بۇ شېئىرغا قارىغاندا ئەھەد، ئەھەد بىلەن ئەھمەد، ئەھمەدنىڭ ئارىسىدا پەرق بىر مىم ھەرپىدۇر. بۇ پەرق يېزىلىشتا بولۇپ، ئەھمەدنىڭ مەنپەئەتى ئۈچۈندۇر. چۈنكى ئۇلارنىڭ پىكرىچە، پۈتۈن ئالەم ئۇ مىمنىڭ ئىچىدىدۇر. بۇ ئېتىقادنىڭ ئىسلام بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى بولمىغانلىقى ئېنىق. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ: «وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل.» مەن تەرجىمىسىنى ئوقۇي، قەدىرلىك قېرىنداشلار. مۇھەممەد پەقەتلا بىر ئەلچىدۇر. ئۇنىڭدىن بۇرۇنمۇ نۇرغۇن ئەلچىلەر ئۆتتى. ئال ئىمران، 3-سۈرىنىڭ 144-بېتى. يەنە بىر ئايەتتە، فۇسسىلەت، 41-سۈرىنىڭكى 6-ئايىتى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مەن سىلەرگە ئوخشاشلا بىر ئىنسانمەن. لېكىن ماڭا سىلەرنىڭ ئىلاھىڭلار يالغۇز بىر ئىلاھتۇر دەپ ۋەھىي قىلىنىدۇ. شۇڭا ئاللاھقا يۆلىنىڭلار ۋە ئاللاھتىن مەغپىرەت تىلەڭلار. مۇشرىكلارغا ۋاي! فۇسسىلەت سۈرىسى، 6-ئايەت، قەدىرلىك قېرىنداشلار. يەنە باياتىنقى ئەھەد ئەھمەدتۇر، كى مىم ئېتەر پەرق، پۈتۈن ئالەم ئۇ مىم ئىچرە بولۇر غەرق، ئەھەد يەنى ئاللاھتۇر دېگەن باياتىنقى باتىل بىر ئېتىقاد. بۇنىڭ بىر چۈشەندۈرۈشى باركەن. بۇ نەقشبەندىيە تەرىقىتىنىڭ شەيخ پىرلىرىدىن بولۇپ، كىم؟ ئەلى رامىزان دىنچ، ئىككى جاھان سەرۋەرى، پەيغەمبىرى زىشانىمىز دەپ ھېلىقى ماقالىنى يازغان. بۇ نەقشبەندىيە تەرىقىتىنىڭ شەيخى، يەنى پىرلىرىدىن بولۇپ، ئەينى ۋاقىتتا ئىلاھىيات فاكۇلتېتىنى پۈتتۈرگەن كىشىدۇر. مەن بۇ يازمىنى ژۇرنالدا كۆرگەن كۈنى ئۇنى ئىستانبۇل گېدىك پاشادا بولغان بىر مۇرىدىنىڭ ئۆيىدە زىيارەت قىلىپ، تېگىشلىك تەنبىھلەرنى قىلدىم. لېكىن ئۇ بۇنىڭ سۆيگۈدىن بولغانلىقىنى دەۋا قىلىپ، پۈتۈن كۈچى بىلەن ئۆزىنى ئاقلىدى. ئىنشائاللا، ئۆلمەستىن بۇرۇن تەۋبە قىلار، گۇناھنى يېزىپ قىلغانلىقى ئۈچۈن تەۋبىنىمۇ يېزىپ قىلىشى كېرەك. يەنى ئاشۇنداق ماقالىنى يازغانلىقى ئۈچۈن، بۇمۇ يەنە شۇنى خاتا دەپ تەۋبە قىلىپ، يەنە شۇنى يېزىشى كېرەك دەپتۇ. ئاللا ئىگىمىز ئابدۇلئەزىز بايىندۇر خوجىدىن رازى بولسۇن. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مېنىڭ سىلەرگە زىيان يەتكۈزۈشكە ۋە سىلەرنى كامالەتكە يەتكۈزۈشكە كۈچۈم يەتمەيدۇ. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، مېنى ئاللاھنىڭ ئازابىدىن ھېچكىم قۇتقۇزالمايدۇ. مەن ھەرگىزمۇ ئاللاھتىن باشقا ھېچقانداق باشپاناھ تاپالمايمەن. مېنىڭ پەقەت ئاللاھنىڭ ئەمىرلىرىنى ۋە ئەلچىلىكلىرىنى يەتكۈزۈشكىلا كۈچۈم يېتىدۇ. جىن سۈرىسى، 72-سۈرىنىڭ 21-ئايىتى، 22، 23-ئايىتى ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈنكى قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىز مۇشۇ يەرگىچە بولىدۇ. ئىنشائاللا، كېيىنكى پروگراممىدا دىنىي زاتلارنى مۇقەددەسلەشتۈرۈش، دىنىي زاتلارنى ئىلاھلاشتۇرۇش دېگەن مەزمۇندىكى مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىمىز. ۋەسىلىچىلىك ئېتىقادى دېگەنلەرنى، بۇ توغرۇلۇق ئۆلىمالارنى ئىلاھلاشتۇرۇش دېگەن ماقالىنىمۇ تەرجىمە قىلىپ، مۇسۇلمانلار تورىغا قويۇپ قويدۇق. ئاشۇ يەردىن كۆرۈۋالساڭلارمۇ بولىدۇ. قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن بۇ كىتاب بىزنىڭكى تورىمىزغا چىقىرىلدى، قەدىرلىك قېرىنداشلار. مۇسۇلمانلار تورىدىن چۈشۈرۈپ ئالساڭلار بولىدۇ. ئانداق بولسا بۈگۈنكى دەرسىمىز مىشەدە تۈگەيدۇ. تۈگەشتىن بۇرۇن مەن سىلەرگە ئەنەس ھاجىم ئاكىمىزنىڭكى قۇرئان، يەنى ئۇستازنىڭ قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى، بۇنىڭ ئۇيغۇرچە ئىزاھلىق تەرجىمىسىنى چىقارغان ئۆتكەن يىلى، ئۇنى بىر قاتار دەۋېتەي. ئۇندىن باشقا لازىملىق دىنىي ئىلىملەر، ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن كىتابنىڭ بىرىنچىسىمۇ نەشر قىلىندى. ئۇندىن باشقا قۇرئان، سۈننەتتە ناماز، بۇيرۇلغان ۋە تەرغىب قىلىنغان نامازلار دېگەن كىتابمۇ بۇ يىل چىقىرىلىپ تارقىتىلدى. بۇ كىتابنى تور بېتىمىزگە چىقىرىپ قويدۇق. ھەممىسى بار. قۇرئان كەرىممۇ بار. تەرجىمىسى، ئىزاھلىق تەرجىمىسى شۇ يەردىن كۆرۈپ ئالساڭلار بولىدۇ. قەتئىي قىلىپ ئاڭلاپ بەرگىنىڭلار ئۈچۈن رەھمەت. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. يەنە بىر سان پروگراممىمىزدا كۆرۈشەيلى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.